حزب كلمية وحي كمتا هاي مالمها تاريخ الوغري دورة اي سوحو تشين اي مدوبين نيو اعد او اه داد عدود له اقون له بلشادة نسم عدوين ايا هايبات كله او حزب او سوحو تشكرا هداي عطا هاي ايا هداي مامل تاي ايا هداي اولولا تاي ايا هداي نقالة تاي با انت بوطا اياك صابيري او سوحو تشي اد ايا اد بانو قبا هدنا غينا عيدا كا رقيا دمر له اقويا هن له قناع صيلة مدحرق ماد له قربة شوق له رالي يرى له عيارتو إلي ايه وشوال هقامين يا آد يا آد بانو قوم هدقينا آد يا آد يا قلبي سنة وكسونا ويننا وحارنو كويشيني وحي دانتا يا أمد قدنا إن وحي خلادا اياركانا انو سوشاقنو وحي بناقانو كوات سعنو ويقو آنكا يقا أسل كيسو آد يا آد بانو قوم هدقينا ما هدنا قا كدب ما أنت ذلك إنه وحي كتيرة حالة أواريد أو آد أولوس أبارو وحي أبايهين إن وحلو ترودك تباليسان إيه أما باهنا إن ميكروفورنا دا لغا سياسة دي سد حيدا حزبي معلومها بوانو كل مني الشالي وانو كولاني وحيانو كوهشي إني واندين شيقية لابد حزبي معارض كي يغو نوضا أو وحي لهذين waxaan soo jeedinaynaa inaynu go'aan wada gaadho oo muddo kordhin la sameeyo anagu waxaan soo jeedinay dadkeena maanta abaaraha iyo doorashadii waxa laga yeelayo waxaynu u baahanahay inaynu sifo sharci ah iyo talo badan u yeelano maxaan uga duwanaanay ba taala ee aanu tooda say u doonayeen u raac weeri kala baan anagu waqtiga time kama aan wada hadal kama aan heshiin sharciyada hal furo oo hal badaa doorashada hal joojiyo kama aan heshiin iyagu labada go'aan bay wateen muddana way wateen hal joojin wateen anagu dadka maanta abaaray doorashadu waa arkayna xaaladeeda laakiin si loo kala maareeyo maareyntoodu waxay u baahan tahay wada sharciya hadaba mucaaradka iyo xisbiga xaakimku way kala duwan yihiin dadka wax doonayaan u bayaamiyo waanu kala duwanahay waxaynu ognahay in hore loo kordhiyay muddo kordhin laba sano madaxweynaha iyo xisbiga xaakimka waxaan ogahay inay ka dhacday hawl badan iyo dacwad badan oo mucaaradku aad u qeyliyeen ilaa ay gaareen oo go'aamadii sharci dejinta ee guurtida iyo xukuumadda dhal la dhaafay oo maxkamadda sare goysay maalin doorasho la qabanayo cidda aad sheegtay ee dacwada wax gelisay waxaan xisbiga mucaaradka cidda la xukumay koob waa madaxweynaha iyadoo marka horeba waajibkiisa qaran ay tahay inuu doorashada qabto oo lagu eedeeyay tii horeba qaban weyday ayay maxkamada haddana goysay inuu 28ka March aanu dhaafin marka anagu waxaanu hay xisbi iyo xukuumad lagu xukumay inaanay maalinta dhaafin haduu madaxweynuhu 28ka qaba waado maxkamad baa geeyay waayo wuxuu jabinayaa xeerkii maxkamad sare kooriyay hadaanu xisbi xaakimka ila xukumaynaayna ma oran karo maalintaas ah laga yeelo waayo waxa naga raacay dambi maxkamadda sare amarkeedii waan ka hornimid iyadoo maxkamadda sare nagu taagan tahay oo aan anagu dhaqaajin karin iyagu waa xor waxay doonaan bay dhigaan waxa mucaarada xilma saar say doonaan bay iyagu waxa dhigaan way waa soo jeedada iyo waxa xilma saar iyada oo xukunki maxkamaddu halka ku ayay haddana qaran ahaan maanta waxay u aragnaa marxaladda taageerada doorashada iyo abaaruhu inay maareen aqli u baahan tahay madaxweynuhu waa dareensan yahay anagu waan dareensanahay shicibkuna wuu dareensan yahay kulmiye iyo jamaal kaamika kulmiyo aanu wada mid noqonay iyo ninkastoo caqlo mas'uul waa dareensii waxaynu u baahanahay saynu arintaa u maareynaa oo sharcigeyna aynu u helno xal aynu wax ku xalino haddii hawsha halkii laga gari lahaa ay noqoto kaambeyn cid baa dadkana haysa cid baa kana haynin dee taasi maaha mas'uuliyad siyaasi ah waxa la siyaasadda mikrofoonka waxaanu leedahay arinta sidii loo maareeyay doorashada iyo abaaraha waxa loo mari doonaa sifaha sharciga ma aha xaalad siyaasiyiintu goyn karayso guurtidu ma goyn karto oo kama oran karto madaxweynuhu kama oran karo maxkamaddii sare ayaa lagu jaray marka horenu arinta meel fog gaarsiin waxaynu u baahanahay sidee loo bedelaa go'aankii maxkamadda sare in hab sharci loo doono
تاسنا وحي سامي سا سيدي مكتب شغل شيء كوميشنكا يقول كذا ما دحوينه هو يقول ضميسا ويساقو واو شخص تقول قرأ هذه عاو ومارن عفية أما ولا هل تشوتي أما هل كردي يلا ما مدري هذا ودم كره عين محكمة سرد بقدر تجلس مركا حالة إنه بتاعي إنه كدو أنتهى مركا أرنتوا هيد حل سياسية صاحب هذا معارك ساو وقرنيا لكن واحد كدور بدنا يا هذان أنا أقول تذكر نقاح وكنا حينا كل بيحكم مدر كمان حيا تذكر واحد كنا حينا كأقول ماذا تذكر واحد كنا حيا قفك وحطرة حكومة دواء مسؤولية ذا كوباد حول ولو كلام إني شو تسو أقول بتذكر وأنا كنت شرط قرشه خورنا وايد هذا نوي برابسة وأنا واجب مقدس تكوت الحكومة ذا إيه حزب الحاكم كا إيه معارضك إيه جناح ستة ذا إيه أمضى أرض القفل وحكم خير القفل تسوى إنه قدون اسمه ديني ور محكمة دي بتاعنا حقين سن بعضنا نسمير قبته شرعية وهم عارين ردوننا وحلقة دور بذية مكر سياسة مكر فوق تاسنا صح ماها وحلاه شرعي وحنا نسكر عليه رك باي الواحد نسكر عليه بدو كردين وحسب هذا كلام ثلاثة كأخرين تاس صح ماها وابين وحنا نسكر على أرنت السين وأم عارينا إذنكو كوين حق الدم بجانو نجع عوضي حكمك محكمة نو جوية باتي نرجع السيد محكمة دروف لوقف لها أرنتر مدنا كمان نهشين وقتنا كمان نو هذا واحد كهر يسوي حاصرن سيقو أنك محكمة ده سيشرع له وقف له كينا لما يأذن قو أن بيسك قاري تذكى دع سيريا أنا قو حسن وقال تذكى روح قل لي وحن وبه أنا إنا حزب يوم عارض كشرع خصوصا نقدان شرع الله إيجو كوميشن كلا لا تشادو محكمة دي سلا لا تشادو قول تدي لا تشادو لبعضن دبعت السين أم مارين ده هالك على جسوس صار لكن شرعيا ما دحوينه هنا مارين ما صور مارين كلام مارين ما دميسين كرو أو محكوان كاسك تاجن حزب الحاكم محكوان كاسك تاجن وحنا صديارنا حزب يحمي دول بأو حي قرن كانوا ضرر هي سيارة الله مارين لها حكم كي شرعي دنا الله دور لها أيان هوش يدكم مقرنها ولا الله يدا معارض كي يعني سوق كل با ورن تاسان وكجوينا شرعيها سوى حلوف فر لها أمير قبة حنا رسول قرية وحنا ودنا بيسينا يا ما أنت ما حالتي أنه تفرار يوم ميكروفون اللي سجل سكك الهين وما أنت أن هو شيء رود مذبله، وحن آذي آذق ما هذا غير، نيوعد وهذا نقص بريد شمال إيه علكيسة، أنت لسعت، وحين قاعة واردي أهيد، إشارينا أنه أنا قصد حزبي أصلق هذاني، وارمانته شرركة إياه أرتوس حزبي هذا أن يرينه، إنه هو أبارة كتير، يا إنان كل بحفل ده وين قبنا، وحن آذق ما هذا غير قردا وأهيد قردا حفل ده دق دق على حين، وحفل ده وين، نور كنا قف دياريسي، إيرا إن لا أركان وإن لا قوسين يدبر قاريوك، حزب البر أساسا كرتشينا يعد ولا إير هاي ساين حفلة قفصنا هاي دبا، أفرية طبعا كن أو دولار حفلة كوبا حسا، ولا ب وبقول يلا بتم بدو أبيع، هداد لحنا دولار وقايب سنة، إم سب قيس بس بالقودنس، إن هالك هكذا فكرنا بعنا، تدور شذا إيه أبارة سينو كردونا واحد دوني دونا الشرعي. لغو مارين كارو محكمة دا سارة غو آن كيدا ميد لورده يهو دنوال او شرعيبه لغا ايغان او سعونا داد كنو وينو يدانا مسؤولي دا سارة ايه معارض سي كرهين معارض كا حلوكو ما سارة محكمة دا ما يحكمين ايه قال ايه سلامة نغا دعوهي عالم كا ايه سو ايه ايه نوكسو ايه دي محكمة دا سارة لغا ايه غو آن كي ما قاد كارو ما اونا كرا نوك سهلا ايه رايمك إلا محكمة سارة قيل واحد لكن واحد من ديارنا هو دورنا إنه مارينا أرنتها إنه هو قرنا وقريب ذي رحيل هذه هذا ما تنتهي السلام عليكم أنا سؤال أنا سؤال هذا هو ما تنتهي فيديو بيان سؤالك ويدلها أهلا وسهلا فيديو بيان سؤالك ويدلها سؤالش هسي واحد تعي ما دام حسب هذا معارض كان لقوية قاني إن دور الشدة دق دق لوص الله قطوع حسب هذا حكم وقتين عن دور الشدة ذا يدو أي دوني يدي بلادي ما حدي بق دور الشدة يدي بلادي قطوع كحسب يهان أما في كل ميهان تلاوض قاعد سمح تعي وحالي وحي شرعي وأقراضه إيه كوميشن كا أقراضه إيه محكمة الصرا سو جويسو إيه بورتو ترى قرن كل هذا ما نقرأ هل كان لقوم شرعي بروه قاسمينه إما كانوا واحد وكل جنوا وراء أبارين هاي دور شلون هايسا
محكمة نقول تاجنتها سينوفر ضمن أنت أصلاً وغيره شو يقول مقال أدي يا دوماسي